جتنا مرضی وݙے تھی ونڄو، پیو ماء واسطے تاں نکے ہو تے ٻال ہو۔ انہاں دا حق ہے، کلہے رل کنے تہاݙے ٹٻر کوں پالے نے، تساں سارے رل کنے کلہا پیو ماء نہیں وے پال سڳدے؟ شرم آوݨی چاہیدی ہے اینجھی اولاد کوں جیڑھے پیو ماء کوں بوجھ سمجھن۔ مر ونڄݨا چاہیدا ہے۔ لوک جھیڑے لیندن، جھیڑے اپݨے پیو ماء نال، گریباناں پکڑیندن۔ شاید تساں ڄاݨدے وی ہووو، لوک رل کنے اپݨے پیو ماء کوں لوکیں نال پلاننگ بݨا کے قتل کریندن۔ اے نہ ہووے۔ مت ماری ڳئی۔ ماں باپ راضی، عرشاں والا رب راضی۔ توڑے ماں باپ بے نماز ہے، توڑے ماں باپ بے دین ہے، توڑے ماں باپ مشرک ہے، یاد رکھائے، تیݙے واسطے رجسٹرڈ ولی ہے۔ پیو ماء ہووݨ ہی کافی ہے، مسلمان ہووݨ دور دی ڳالھ ہے۔ اولاد واسطے رجسٹرڈ ولی، ایسے ولی کہ اگر اے اولاد دے حق اچ دعا چا کرن تاں وی اللہ رد نہیں کریندا، جے بد دعا چا کرن تاں وی اللہ رد نہیں کریندا۔ میرے نبی سئیں فرمایا ہا، عمر، توں او جوان ہیں، تیݙی رائے کوں اللہ قرآن بݨیندے، لیکن میݙی نصیحت وی متاں تیکوں نصیب تھیوے، اویس قرنی دی ملاقات۔ یمن دا ہک علاقہ ہے قرن، قرن وچوں ہک نامی اویس بندہ ہے، او تیکوں کتھیں ٹکرے، میݙی نصیحت ہی وی اوندے کے دعا کراویں، اللہ اوندی دعا رد نہیں کریندا۔ عمر کوں تعلیم ہے، عمر کوں۔ حضرت عمر آہدن، اوں ݙینہہ توں بعد میکوں سکھ نہیں آیا، ڳولیم، ڳولیم، جیندے بارے نبی آہدا پئے۔ اللہ نے آکھے تے نبی آہدا پئے، ڳولیم۔ حضرت عمر احرام دی حالت اچ ہن، اپݨے خیمے اچ ہن، امیر المومنین ہن۔ ہک بندہ آئے، سئیں یمن وچوں ہک قافلہ آئے، تہاݙی زیارت کرݨ چاہندے۔ حضرت عمر فرمائے، یمن دے کیڑھے علاقے وچوں؟ انہاں آکھے، قرن وچوں۔ فرمایا، انہاں کوں آکھو اپݨی جاہ تے ٻہن، تساں میݙی زیارت نہ کرو، میں عمر تہاݙی زیارت واسطے آندا۔ عمر جھئیں جوان، جنہاں دا ناں سݨ کے شیطان بھڄ ونڄے، جنہاں دی رائے کوں اللہ قرآن چا بݨاوے۔ خیمے اچ آئے، سارے لوگ کھڑے تھی ڳئے، فرمایا، ٻہہ ونڄو، پہلے اے ݙسو تہاݙے وچوں اویس کیڑھا ہے؟ میں امیر المومنین۔ چولے تے ٹاکیاں لڳیاں ہوئیاں ہن۔ غریب جیہاں جوان ہے، پیریں جتی کائنی۔ میں عمر۔ حضرت عمر ٻہہ ڳئے۔ آہدن، اویس توں ہی، یمن وچوں توں ہی، قرن وچوں توں ہی؟ جی ہا۔ میکوں ڄاݨدا ہیں؟ انہاں آکھے، تہاکوں کون نہیں ڄاݨدا؟ آہدن، میں عمر دی درخواست ہے، میں عمر دے حق اچ دعا کر، اللہ میݙی آخرت سوہݨی کر ݙے۔ خیر سئیں، شرمندہ نہ کرو، اساں تہاݙی زیارت کر کے اپݨی آخرت ٹھیک کراوݨی ہے۔ حضرت عمر ایویں رو کے آہدن، اویس، اللہ دے نبی مسجد نبوی اچ ٻیٹھے ہوئے ہن، سارے صحابہ کرام دی موجودگی اچ میں عمر کوں آکھیا نے جو اویس نامی ہک بندہ ہوسی، اللہ اوندی دعا رد نہیں کریندا، تے اوندے کے دعا کروائے، تے اساں پچھے اوندی وجہ کیا ہے؟ آپ نے فرمایا، اوندی کوئی وجہ نہیں، بندہ غریب ہے، بندہ غریب ہے، ٻی کوئی وجہ نہیں، ہکا وجہ ہے کہ او اپݨی ماں دا خدمت گزار ہے، جیندی وجہ توں اللہ اوندی ہر دعا قبول فرما چھوڑیندے۔ ہاں بھئی اویس، کیا راز ہے تیری دعا دی قبولیت اچ؟ آہدے، میݙی اماں ٻڈھڑی ہئی، شودی بیمار ہئی، اٹھی ٻہہ نہ سڳدی ہئی، پیشاب نہ کر سڳدی ہئی۔ میݙا دل آہدا ہا، میں خبراں سݨیاں ہن، نبی مدینے اچ آ ڳئے، لوگ ویندے پئے ہن، صحابی بݨدے پئے ہن، زیارتاں کریندے پئے ہن۔ میݙا دل آہدا ہا، لیکن میں اماں کوں چھوڑ نہ سڳدا ہم۔ لوگ حج تے ونڄن ہا، میں بڑا کپیندا ہم ونڄاں۔ لوگ عمرے تے ونڄن ہا، میں ساریاں قربانیاں ݙیچن، اماں کوں نہ چھوڑ سڳدا ہم۔ اماں دی گندگی، اماں دا پیشاب، اماں دی طہارت، اماں دے کپڑے دھویندا ہم، روٹی پکیندا ہم، ول اماں دے ہتھ اچ کھویندا ہم، منہ اچ ݙیندا ہم۔ ایہو کم کیتم، نہ میݙے کاروبار ریہن، نہ میں شادی کر سڳیاں، نہ میݙے کوئی ٻئے کم ریہن۔ میں اماں دی خدمت کیتی ہے۔ امیر المومنین، میکوں ٻیا تاں کوئی پتہ نہیں، ہک ݙینہوار سراندی کے ٻیٹھا ہم تے اماں دے آخری وقت آ، میکوں آہدی، اویس پترا، تیں میکوں راضی کیتے، میݙی دعا اے وی جے تئیں جیندا رہسیں، جݙاں ہتھ چیسیں، رب تیݙے ہتھ خالی نہ ولیسی۔ اللہ راضی تھیندے۔ ایں کنے وݙا وت کتھاں راضی کریسو؟ پیو ماء گھر اچ ہن، انہیں کوں کھلے ماری پئے تے اللہ کوں راضی کرݨ دے چکر اچ ہیں۔ اللہ دے ولی حویلی اچ ہن، جنہیں کوں کݙاہیں پیار دی نظر نال ݙیکھݨ گوارا نہیں سے کیتا، جنہیں دا کݙاہیں متھا ہوئے، جیڑھا بندہ ایویں ݙیکھے چا، اللہ حج عمرے دا ثواب عطا کر ݙیندے، اللہ راضی تھی پوندے۔ نبییں دا کم ہا اللہ کوں راضی کرݨا، صحابہ دا کم ہا اللہ کوں راضی کرݨا۔ ساکوں تعلیم ہے، تساں او کم کرو جیندے بدلے اچ اللہ، ٻولو بھئی، اللہ، شکر گزاری نال اللہ راضی تھیندے، ہر لقمے تے الحمدللہ پڑھݨ نال اللہ راضی تھیندے۔ اور تریجھی بات اے ہے، ماں باپ کوں راضی کرݨ نال اللہ راضی تھیندے۔ وما علینا الا۔